سلام سلام كبرات خاتاتلت مدبي أبزلخمو سلامكم بزح مباركسنا لو ما أنت مدبي كم زي أبزارس نامز فيديو أنت كاتاتلو زلخم يكون أزيو تأمن مهارن أزانا عن زبولكم مدب حجلكم متألخو لايك مقبار نزام مدب زي جمروعكم سبسكرايب زي قبركم حواتون سبسكرايب مقبار أي ترسعكم نابت مدب قبلكم سلام مكتتال بناي مها حفت ناس كان يجمر غرابي دنقر ما كنا دسابة مسمج أخص تغيره كل تنابرات ليني كبرات حوات ما حفتنا ويكا عالم بوشع أزيا كيف الله حق تحش مالت من الناس أي حفراني بقى زمت أتلو زعبية تلوسي أي حفراني ده حركة حق تزارب بقى حقي توك أبا خلا كمزن يرى حجز الله خوخا كمزن كيف الله حق تحش بزحت سوات ولا بتكومنت كم ساعة زب كومن واو قلع عينت كيف الله بقى حقنيا نتحق سبا خلات توقع بيلات الزاربا ياتبل ناي مبزحت كومنت اسكن اسمعيا او خلهم كاتب جون زلو فيديو غيري زلو ازيو دس بالناتشرال زخونه تي نحنا زعبينا ባህሊ ሕብረተሰብና ዓድና ናፍቆትኩም او خلهم كاختوصو بمبالي نت فيديو مسو غير اديت غير يزلو كبرات حوات سلام مكتتال سلطينا قدم كم ذا بخل تقرشي ابر اسار استي صقيت عداغا زي كيد زنبركم حجي ابر اسي زخونه سبت تتصبعنس اوي حرر غيرلاي بزخونه ابو زحاتيو ازي بحر زمالتي يبل قلم سلطينا كوي معالي اسمع جبان عداغا نقيل كلنا إذا ما بدي مش ولا بعباد تفتف فبين فرحة أنا انجرها ما خداني نصب رأسنا كفر برأسنا أتزع بينا بحالك ندس هاي بلن رأي ومو أزي أين فوقكم من كبراتي حوات التعبابي أنا أين فوقكم أنا سنافي أنا نايب حق بك هذا السبلكة رهب وننا أسبيزا برأسنا تتقاعد لنا نخيد ديرنا عداقة حديد سابع مسمتاهو زخونه سبنا زباني تقعلوني اوي او ماي جاد يبلو بقلمنا سنتينا معاري لوتي بقى سلطنا عالم بوشا حفتنا بزخونه اذن ريو زلنا بعل اكسوم قال تግራዩ እቲ ዓድና ዳርጋ ሓደ እዩ ተማሳሳሊ ወላ በኤርትራ ኣብ ዓዲ ገለኻ ከምዚ ተማሳሳሊ ብኸምየ ነዚአን ሒዘን መጽየ ዘለዎ ከምውን ትግራዊት ስለ ዝኾነት ኣተዓባቢያ እውን ትነግረና ስለ ዘላ ዓለም ቦሻ ሓፍትና ብኸምየ ኣምጽዮ ብሓፈሻ ተዓባቢያና ግን ኤርትራን ትግራይን ሓደ ወላ እውን ብሓፈሻ ኢትዮጵያ ማለት እዩ ስለዚ ናፍቆትና ኣውጪና ክንከውን ተስፋ ይገብር ኣዑዝ ቢላሂ ኣስጊዮ ويكا تذكرو مالتي نخلطة معالتي كن زبطان تجزان تجلن مسرع خنا شيشاي مسرع خنا زي ثلاثة معالتي توسخة نعم نبني خن كتدانا غرو قارن سيتسي نبني كتدانا غري أتوانا جزا قفلتي كله عيب غير إبر سوزا حفتنا أبزي أسي نسخهم يخمو كوتهم تعدو منازل لهم يتتأجم فرج ازي سوبر ماركت يعني شي سوبر ماركت دي ولا انت ايزير داك از كل شيشاي ندار اناسي سوز حفتنا خمي جرنا انا خنوص تريو لهم زغلو فرج مليئتو زلا سوز حفتنا سوز سي حق خنزارب حقي توك مبال نفوتو عندنا سوز انا عدي مكنسي از كل شيشاي ندار اخو انا كمي لوص بفلاي كاططعمو فوتي ططعمي خملي خي زلخي نعبا ناتكم يتصقم سوز حفتنا وا انت تصوق جنا 50 لنا كلهم كن خيدوكم كابت غزا كنت معلتي الكاتا مسخه بدت بقى بدت النار اخيا تغزا شيشاين قلن قديف كاخي اي وحطلناني مويلن اي وحطلناني عين وصن سوز حفتنا خمي جرنا خنوص زو كل شيشاي قديفنا اسكمي جرنا ينبا خنوص وا الصحاتكم اغزا خصنحو نحنا سبيزا خنقوي الصحاتكم أبغى تصلحوا نحن سبيزا هنسرح موتكم يا عادي معي بزغونه كابتن عزين دس بلا سوزي مام تبحال كبراكم كلاتكم كبرات حواتكم تفلطوا اخم الى يامن اب تيك توك مالتي
فولو زي بالكم ما فولو بلوا ازي دس بالززاناقع مدب تقرب جمال حونا يزي جمال رمضان سنه طباو جمال رمضان ብዙሓት ሰባት በውሽጥ ሰዲዶም ላይ ዋዓታ እስከዛ ቪዲዮ ዚያሲ ኣብትናት ካ መደብ አምጻልና ይለውምን ረይዋ دعاء عبيلو اسيما خبرات وات هجي اسك نرأسك سي اتقلل سينجلي ملي اجوخا سينجلي ملي اجوخا بقى تاخد كبرمو تاخد كبر ها اسك يا عبي ابينا هنا ريكم تاخد كبرمو تاخد كبر اجوخا بقى ها نايس زوخا اوخنا لكم نبلا كن خيدوكم كاب تغزا كنت معانتي الكاتا متخ بدد بقى بدد النار اخيا تغزا شاين قلق يا اخي الصحاتكم أبغى أخذ صلحه نحن سبيزة خنقوي الصحاتكم أبغى أخذ صلحه نحن سبيزة خنسرح جمال رمضان خبراتي واتسنت أباو جمال رمضان ببزحي أبز تيك توك شرط بحال على هذا فيديو طعب بيلو أي قدر فلان خبراتي واتي أخ سينجلي ملي أجوخا تهيدا مزهبك أي خبر حول أجوخا سينجلي ملي كسابناتك تركب نسخة أمالتي سينجلي ها برا ايوه قاعد فلان اجوها سينجل مليت هيدا اما افكاماي ملي كامش بوا بزياده كبرات حوات ولدي كنطنققلو زلنا مدب دما صوتا ياخلنا مو እዚ ትሪዎ ዘለኹም 8 ዕድሜ ቆላ ኣብ ጀርመን 4 መዓልቲ ጠፊኡ ነይሩ ሎማዓንቲ ቅድሚ ውሑዳት ሰዓታት ናቱ ሬዛ ኣብ ሓደ በረኻ ተራኺቡ ሰብ ይቀትልዋ ይበሃላሉ ተዓሚፂ ዝቆልዓ ሕጂ ስለምንታይ ዝቆልዓ ንበይና በረኻ ነይሩ ተልና 8 ዕድሜ እኮ ትጠንቀ ኣዲኡ ንዑ ፍኣት ይባቶ ንበይኑ ወፂኡ ንምሸቱ ከዓ ናብ ገዛ ክምለስ ሕጂ ናበይ ከይዱ ተልና እሶም ይጥርጥሩ ኣለዉ ሰንባዕላ ሃማ ናብ ኣቦን ኣደን ተፈላለዮም እዩ ተኣቦሃ ብቀረባ ኪሎሜትር ካብኦም ርሒቕ ዝነብር ሕጂ ትቆልዓና ኣቦ ክበፅሖ ይወፂ ይበሃላሎ الساعة ساعات نقراطها بالساعة قدرت ملس أب ساعات سلزي متى مس دونجي نسا مجمر تبع على ترخبو فتينا إسلت الآن ناب بوليس حبيرة 4 مع عندي بأخلاقات بنفارق بكل ده اليوم مو يرخبوون جا قات أمين لو مع عندي حال زاور زنبر جرماناوي ناتو ريزا برهار هيبو هجي كم يجي كان حال شمونت علمي قرعة نبينها وتيها نيمشت مزا تبلو تفعلنا إذا عدي تردعنا نسا من الباش نتسوي يعني كرم سلي عطولا جن قدني كم عدمتن حالتني وداك هلوا تعد نتقول عب عليها نب تأبوك لو تصحى زلوا تأبوها أنا بعنا تقول عكم وتصلوا. Fabian, komm bitte nach Hause zum Mama möchte nur, dass du nach Hause kommst. Du bekommst kein Ärger, keine Angst. Mama möchte dich nur wieder in den Arm nehmen. Bitte komm nach Hause. Dir ist keine Hilfe. Bitte komm einfach nach Hause. Bitte. بزخونه عديا خبرات فات بجخا نعنا بجزا نع بجخا ياتبلو زلا ابتي زطفلو ساعات مالتي دحري 4 معلت قلقن مويتو ترخيبو بزياده انت يكبل دلي خبرات فات ولدي بليس نتنقعينا قدم حجون حده هصان حاونا ايرتراوي لكع كمز اغاطيمون يريو مسوصب وغيرو ايتملسن دحر خندي كا مويتو ترخيبو مالتي ስለዚ ወለዲ በጃኹም ጽኑዕ ዝኾነ ምክትታል ግበሩሎም ደቅኹም በይኖም ከዓ ናብ ድኾነ ነገር ኣይትስደድዎም ከቢድ ግዜና በጽሕና ዘለና خبرات ይዋት መሳኪን ቆልዑ ብዙሓት እዮም ከምዚ ዝጠፍኡ ሞይቶም ዝርከቡ ገለ ዘሎሞ ወለዲ እዚያ ንዓኹም መጠንቃታ ኢለ ንሓውና ፋቢያን ድማ ዝጋብሔር ኣምላኽ መንግስተ ሰማያት ይዋርሶ ናይ በሓቂ ሕዝነካ ይበቃ መሳኪን ቆልዑ ከምዚ ገይሮም ጨውዮም ቀትሎም هاي بحال كينو أمريت هاي تعممون مو زجابير أملاخ أبحق في يوم برام. كبرات حوات إيكون كلها نفولتينا حقنا حكيمي تسرح على خبرات حوات حقنا حكيمي تختلو زقوا عزلو أم بس إيكون يبلو الله بزحات أفتر 29 عمت مالتي نعسران 29 عمت زأكل تمرعن بحساب ينورون يرم كبراتي وات دحر 29 عمت ناي مرعوم دما فتحة قريبة
ፍትሕ ኣቕሪባ ድማ ወየጓል 100 ሚልዮን ክትምቀል ደልያ ካብ ኤኮን 100 ሚልዮን ክቡራት ይሕዋት ኤኮን ኣንበሳ ከዓ ዋ 10,000 ጥራይ ብስሙ ፀኒሑ 10,000 ኣብቲ ናቱ ባንክ ኣካውንት ድዩ ዋላ ገል ብሓፈሻ ብስሙ ሲ 10,000 ፀኒሑ ክቡራት ይሕዋት 10,000 ወይ ሓፍትና ከዓ በቃ ሕጂ ተፈላለየ ኣነ ሃብታም ክኸውን በቃ ንዑ ልቡ ጥዋዕ ኣቢለ ዞርሞ ክገብሮ በቃ ልቡን ገሊኡን ከም ዝስበር ክገብሮ ብድሕሪኡ ኣነ ሃብታም ኮይነ ሉክስ ዝኾነ ናብራ ክነብር ኢላ 100 ሚልዮን ካብ ኤኮን ድሕርና 29 ዓመት መርዖኦም 100 ሚልዮን ክትወስድ ክትምቀል 100 ሚልዮን ሓቲታ ማለት ይኽብራት ይዋል ድሕሪ 29 ዓመት ናይ መርዖኦም ድሕሪ 29 ዓመት ፍትሕ ኣቕሪባትሉ ባዕላ ክትከይድ ደልያ 100 ሚልዮን ካብኡ ኸ ክምቀል ደልየ ኢላ ማለት እዩ ወየወድ ከዓ ብሙሉእ ትገንዘቡ ብሙሉእ በቃ ድኾነ ዓይነት ማተርያል ይኹን ገንዘብ ጥረ ገንዘብ ይኹን ዋላ ገለ ይኹን ብስማ ዲኡ ወላዲቱ ገይርዎ ማለት ብስማ ዲኡ ወላዲቱ ገይርዎ ፀኒሑ ርኢ ተበልካ ተኸሰሰቶ ገለስ بسمو 10,000 زأكل تراي 10,000 دولار 10,000 كابزن 10,000 كا 5,000 حيزاخد كيد 5,000 نفرقات مكان 5,000 حيزاونا يتخيلن يا خبراتوا كما يندحري لكم مني السافر قدليا تخصلامش بسماخ اناتا ገንዘብ ፀኒሕዋ ኸውን ኸልዩ ርግፀኛ እንሳ ሚሊዮናት አለው ወይላ ወልሓንቲ ኩሉ ድኾነ ዓይነት ንብረት ዲ ዋላ ገንዘብ ዘሎ ርግፀኛ ብስማይ ፀኒሑ ርግፀኛ ማንያቱ معت مليونات 100 مليون زأكل الله إلى سلازة حسبت كابو 100 مليون كمكالي إلى سلازة حسبت رجت أنيا بسما معت جنزب تاني حوالله رجت أنيا سلازي فور فايت تاي فور فايت راي كبراتها نسو تقلبيتو خباخ مكالي خبراتها نسو سي كاباخ مكالي تقلبيتو جنزب عمشش حيزات راي زي كونت كتواتسي السو خباخ تقلبيتو كمكالي واي جود ባዶ خطرفا مالتي بزخونه اسكا كبراتيات زبحال زلو حبيرنا نسمع ايوسك كالو زبلو زلو never try to con a convict, okay? Akon's wife right here is divorcing Akon and she wanted $100 million in settlements for divorce, yeah? Little did she know Akon has learned the Hakimi strategy of wealth preservation, okay? For those who don't know, Hakimi is a Moroccan footballer who had a divorce proceeding. Yeah, his wife wanted half of his wealth. Then she found out all his wealth is under his mama's name. He's got nothing under his name. So she got nothing. Other people have been using it. Israel Adesanya used it. Apparently in New Zealand, when you stay with a girl for a few months, you're treated as though you're married. So she wanted half of his wealth as well. And he did the same thing. Put it just under mama's name. That's all you gotta do. So Akon right here has been doing the same thing. Under his name, all he has is $10,000. So in this divorce proceeding, all she's gonna get is $5,000. Yeah, unless she's got good lawyers that can go around and say, nah, this is some bullcrap strategy that needs to be, you know what I mean, looked at. But other than that, she's getting $5,000 maximum, I think. Okay. So yes, don't try to con a convict, foolish lady. All the men in the brotherhood are proud of Akon and the others using this strategy. So you guys, if you're building wealth, use the strategy, man. This is wealth preservation, okay? It's not just distrusting your lady. Who knows what could happen in the future, but it's wealth preservation, brother, okay? You need to give that money to mama. Put that money under mama's name, okay? Oh my God, that's insane, bro. I wonder how this is going to go. Is it going to go like the other 3 cases? Let's see. We shall see. ኤኮንን አስተውሳችሁት ከሙዚቃው ዓለም ሌላ አሽራፍ ሀኪሚ ኤኮን ሚስቱ ለዲቮርስ ፋይል ታረጋለች እና 100 ሚሊዮን ዩሮ ትጠይቃለች። ነገር ግን ኤኮን በስሙ ያለው $10,000 ብቻ ነው። ሌላው ሀብት በሙሉ በሱ ስም አይደለም። ኤኮን ሚስት ከሱ ፍቺ የጠየቀችው ከ29 ዓመት ትዳር በኋላ እና ለፍርድ ቤት ዶክመንቶቹን ካስገባች በኋላ የኮርት ዶክመንት ወይም ደግሞ የፍርድ ቤት ዶክመንት እንዳስታወቀው ከሆነ ሰውየው በስሙ ያለው $10,000 እና ምን ይወጡ ባሉ መረጃዎች ከሆነ አብዛኛው ሀብቱ አጠቃላይ ሊባል በሚችል ደረጃ በእናቱ ስም ነው ያለው። እና እሷ የምትለው የኤኮን እንዳለ አጠቃላይ ኤክስቴንሲቭ ቢዝነስ ኤምፓየር፣ ሚውዚክ ኢንዱስትሪውን፣ ሪል ስቴት ኢንቨስትመንቱን አጠቃላይ ኤኮን ላይ
ዩናይቲንግ አፍሪካ ኢኒሺዬቲቭን ጨምሮ ማለት ነው በሱ ላይ የሱ አሻራ ከፍተኛ ነው። ይሄን ነገር ብዙ ሰዎች ብዙ ሚዲያዎችም እውነት ነው እያሉት ነው የሚገኙት። ነገር ግን በእርግጠኝነት ይሄን ነገር የሚያረጋግጥ ምንም አይነት ማስረጃ አሁን ላይ የኢኮን ቶሪዝ ነው ተብሎ የሚገመተው ወደ 60 ሚሊዮን የአሜሪካ ዶላር አካባቢ። እናም ብዙ ሰዎች የኢኮን ስፑሊንግ ሀኪሚ ወይም ደግሞ ሀኪሚ ያደረገውን ነገር ኢኮን እያደረገ ነው ነው። ያው ሀኪሚ እንደምታስታውሱት ሚስቱ ለዲቮርስ ወይም ደግሞ ለፍቺ ፋይል አድርጋ ብሩን ስጠይቁ ብሩ በሙሉ በእናቱ ስም ነበር ያሉ። ያንኛውም ስቶሪ ቬሪፋይ አልተደረገም እስካሁን ድረስ። እውነትም ነው ውሸትም ነው ተብሎ የተረጋገጠ ነገር የለም። ይሄም ተመሳሳይ Hakimi's wife wanted millions of dollars, but she left with nothing. After several years together, Akraf Hakimi's wife filed for divorce. She was sure she would become rich. Hakimi was a famous footballer with houses, cars, and millions of dollars. مسدي ولادتي خبراتيوات امونغو غول غلمله يتشغلي ندي ولادتي سعما زول اديو خاخميت حغوسالا رايوا ادي ولادتي. She believed that after the divorce all of it would be hers, but in my mind كتب الوتر رايوا لوكسوس خونه نابراك نبر رايوا. Court came the shock. On paper, Hakimi owned nothing. No houses, no cars, even his salary was under his mother's name. Legally, he was poorer than his own wife, and the internet exploded. Some said he was cold and cruel, others said he was smart. But those who knew Hakimi remembered one thing. His mother sacrificed everything for his dream. She worked, she suffered, so her son could play football. When he became rich, he gave it all to her, not to his wife, but to his mother. In the end, his wife left with nothing, and the whole world asked one question: was this genius self-protection or cruelty to his wife? What do you think? Write it in the comments. If you're not following, you're probably never going to see us again. Subscribe እንዳገበርኩም ኩብራቲዋት subscribe ምግባር አይትሕማው ይኹም. But if you are, then congratulations. You're growing every day. بزغونه ኩብራቲዋት ኣብዛ ናይ ኤኮን ሕጊ ናይ ሐኪሚ ስለተኸተለዩ ሕጊ ናይ ሐኪሚ ሲ ሰሪሓ እዮም ዝብሉ ዘሎ ብዙሓት ይሕዋትና ወይ ከዓ ብዙሓት ኣብዛ ዓለም ዘሎ ብፍላይ ከዓ ደቂ ተባዕትዮም በዚ ጉዳይ ተሓጉሶም ዘሎ ደቂ ኣንስትዮኮ ብዙሕ ኣይተሓጎሳን ዘለዋ ብሓፈሻ ግን ነተን ሲረስ ሕጂ ክዛረብ እንድሕር ኮይነ ማለት እዩ ነተን ቁናዓት ደቂ ኣንስትዮ ኣይግብአን ነተን ቁናዓት ማለት ሕጂ በዓል ሐኪሚ በዓል ኤኮን ከባዶ ተበጊሶም ኣይኮኑን ብናየዲኦም ስም ገይሮም በሙሉ ትናቶም ገንዘብን ንብረትን ብናየዲኦም ስም ዝገበርዎ ከባዶ ተበጊሶም ኣይኮኑን ኩብራቲዋት ከባዶ ተበጊሶም ኣይኮኑን ተረዲኹምኒ ከባዶ ተበጊሶም ኣይኮኑን ብስም ናየዲኦም ገይሮም በዓል ሐኪሚ በዓል ኤኮን ሲ ከባዶ ተበጊሶም ኣይኮኑን ብስም ናየዲኦም ገይሮም በቃ እዚኣሲ በቃ ትክክለኛ ሰበይቲ ኣይኮነትን በቃ እዚኣሲ ሓሳባን ዕላማን ካልዩ ኢሎም ስለዚ ሓሰቡ ጥራይም ኣባ ከሎ ኣንሰንካ ተጓየን ፍትሓቲተን ተጓየን ናብ ገንዘብን ዝቃዳደማኻ ልክዕ ከምታ ንሶም ዝሓሰብዎን ከዓ ኮይነን ንፀንሐን ተረዲኹም ነታ ቅንዕቲ ሰበይቲ ግን ኣይግባእን እዩ እታ ቅንዕቲ ትበሃል ሰበይቲ ከዓ ንሳ ገዲፋት ካይትኸኛ ምናልባት ኢላ ንሱ እንድሕር ዝገድፋ ሃልዩ ንሱ እንድሕር ትወዲ ዝገድፋ እንድሕር ሃልዩ ምክንያቱ እሱ ክሰርሕ እንከሎ ንሳ ትሓርስ ብዙሕ መስዋዕትታት ትኸፍል እያ ንደቃ ኣብ ገዛ ትኸውን እያ ንሱ ክሰርሕ ከሎ ገንዘብ ክእቱ ከሎ ተረዲኹምኒ እሱ እንድሕር ዝገድፋ ሃልዩ ድኾነ ንዓሲ ይግባእ እዩ የድልያ እዩ ድሕር ናይ ብሓቂ ሃብታም ድሕር ኮይንካ ገንዘብ እንድሕር ሃሊካ ሶሰነ ነገር ንዓ የድልያ ናይ ግድን ካብዚ ክትማቐል ክትማቐል ኣሎ ኣይለውን ኣነ ይኣምን ድሕር ንሱ ትወዲ እንድሕር ዝገድፋ ሃልዩ እሞ ከዓ እንድሕር ኣብ ውላድን ገለ እንድሕር በፂሖም ንሳ በዓላ ገዲፋቶ ፈቲሓቶ ተገልቢጣ ገንዘብ ክትሓትት ግን ኣይግባእኒ ምክንያቱ ኣዲኡ ወላዲት እያ ንበዓል ሐኪም ሕጂ ኣብዚ ደረጃ ዘብፅሐቶ ኣዲኡ ወላዲት እያ ኣብ ግዜ ሕማቕን ክፉኡን ፀገምን ኣብ ጎኑ ትኸውን ወዲቑ ፅባሕ ንግሆ እተልዕሎ ኣዲኡ ወላዲቱ ጥራያ ወላ ኣዲኡ ሕማቕ ትኹን ክፍእቲ ትኹን ኣዲኡ ትብላዓዮ ካብ
زي تربح أنت قالن سيتي كتوصدو السات بلعيو ما عدد دق خندا صقم يقولون دقيق عليه مخليه تاشغرالو ندقو عليه مخلي صقم يقولون ازي زبل زلهو ግን زي قنعتي سبيت اندحر كوينا قنعتي سبيت اندحر كوينا ግን يغباي بلب بلوك مالو يغباي مخنياتو اسا تسرحن كلخاسي اسا تولد الله تتأنس الله أبجزية تنسن حرسن كأنسا تقالس الله بجزاء الله نزي أي جباي نزاك قنعت سبيتي يجباي كتنكابا خبا يخون كتحنكا يخون كابتنات كاخت مقلا يخون دس ندابلك حقوس ندهونكا حقوس كوينكا دحر حماق سب ندحر كوينا نعها نتقمت راي نربحات راي ندحر قريبات كهاليا جن سانتيم تعريفا يجباني نديخا يزجبا الساعة أبجزي حماق أنت أبهالن أبزلع على درجة نختبت حز جبرتك صبو جيرو ميان زبل صبو جيرو منياتو غنزوبو مسكالو خينا خت شاراشرلو ወይ كان السخات دخا ختكون ازيان سبات ازيان كن كبرات يفات بعلن فتيحن بعلن ناب حق خيدن يمقلن ناب لالو ابت حق مس بصحابت بيت فرد كن كابن لعل زدخيو خوينو مصنحو مالتي رياليتي خالي اتغنزوبم بمولم سماديوم سلازغبرو ابت ناي بحقي ابتي ابانكم ወይ كابسمم زلو ነገር ግን ካብአን ዝደኸዩ ኮይኖም ጽንሑ ተገልቢጦም ካብአን የምንሶም ዝማአሉ ደስ ይብለካ ነትጽዓራም ደስ ይብለይ ስለዚ ጽቦ ገሮም ሕግናይ ሐኪም ኻ በምልእና ደቅ ተባዓት ይኹን ከተሊና ያም ዝብሉ ዘለው ነተን ቁንዓት ንዓኻ መሲለን ዝኸዳ ዝንካባ ኸባኻ ንደቀን ዝንካባ ኸባ ሓዳርን ትርጉም ሓዳርን زفلت أجن أيجبني نبي حقيقة إن كان خنن أفوف كتبلن ولاون زي كتسامع تخلي خا نورمالي تمثل لاي نورمال كي عيتسامع مع خن بسلام دحر ودي خيو كتمقلا كابتزل لك أزي نبوري أجم زلوا خينو أنا عايز معني حقوسي هابك عدس ندابلك هابك فور نيرو كتسامع قال كان تفعله تايت أجم هالو زي نورمالي بسلام تفعله خا كابتزل لك كتمقلا داس بلاكا مخنياتو نسخه تسرح ان كلها ترهص ان كلها غنزب كتأتو ان كلها نسا تولد نيرا تحرس نيرا ابز غزي زن نسخه تسرح يتقلني ادغ وصع سلازي كتمقلا صقم زلو خوينو ايسمعني نتحمق قالن سيت كن ايغبان تغلبيت كخبا اخ نسخه تمقل زلخه اندحر هاليوا بزغونه بزحات دق تبعتيو كمزي عينه الرأي يزلوم دق انسيو بهلخ اتخدان اندحر هاليخن كا حوي نيرو انت زخون كتبلا لكن حوي نيرو قدفو امو سبعي قلمتات قلم حوي نيرو انت زخون اتا قالن سيت كن حماق سب نعو زي تخون سب كوينا عند حتى تصنع فرق انت تمقليل كنت حسبا زيا خبراتي وا قنعت قالن سيت اندحر كوينا كن ገንዘብ አይኮነን ካል ይግባይ ቅንዕት ጓልን ሰይት እንድሕር ኮይና በአንጻር ኮሙ እታጓል ሀብታም እንድሕር ኮይና ተወድኻ ክትቀመላ ይብሉን ተወድኽ ክትቀመላ ይብሉን እሳውን ኮሙ ብስማዲያ ክትገብረሏ እታጓሉን ኮሙ ሕማቅ ሰብ እንድሕር ኮይኑ ተወዲ ንምንታይ ክትመቕሎ አይግባኒ ነተወዱ እዚያ ባህሊ እናተይ ርእይቶ خبرات ይሃት በሐፈሻ ቅንዕት ሰበይቲ ይፍጠረልና በቃ ፍርሃት ዝጋቢራ አምላኽ ዘለዋ ለዋህ ጓልን ሰይት ይፍጠረልና ነተንደቀን ሲሕዋትና ፈቃር ወድ ተባዓታይ ለዋህ ወድ ተባዓታይ ፍርሃት አምላኽ ዘሎ ወድ ተባዓታይ ይፍጠረልክን ዘንሕዋት የማሐሪ እዚያ ይኽብል ዝደሊ ፌር ኮይና ነዚ ከምዚታት ነገር ግን ፌር ኮይና ክንዕዘቦ ይግበአና እዩ እቲ ሪጹ ጽዒሩ ዘምጾ ንኣብነት ኤኮን ኣብ ስቴጅን ገለን ክዋረድን ከሎ ክደርፍን ከሎ ክርህፅን ከሎ ኣብ ስቱዲዮ የዕንቱ ክሳብ ዝነጥር ለይትን ቀትርን ክሰርሕን ከሎ ኣብ ጎኑ ይነበረትን ዛሰብ እዚያ ከመይ ገይረ ምስኡ ተፋቲሐ ገንዘቡ ይሽምጥጦያ ትብል ነራ ሃኪም ንባዕሉ ሃኪም ትሬን ክገብር ከሎ 24 ሰዓት ኩዕሶ ክፃወትን ከሎ ኣብ ጎኑ ምስኡ ኣይጎየትን ዛሰብ እዚያ ከመይ ገይረ ኣነ ምስኡ ተፋቲሐ ገንዘቡ ይበልዕ ትብል ነራ ስለዚ ታይ ገበረ ንሱ ሪጹ ዘምጾ ጽባሕ ንጎ ሞራሉን ገሊኡን ክዳኸም ታይ ገበረ ቅንዕት ጓልን ሰይቲ ቅንዕት ሰበይት እንድሕር ኮይና ግን ፍንጫሕ መሰንገልካ ይግባይ ተዘይ ኮይኑ ሕማቅ ጓልን ሰይቲ እንድሕር ኮይና ግን ኣይግባይ እዚ ናተይ ርእይቶ ናትኩም ርእይቶኻ ኣብ ኮመንት ጽሓፉ ዕድመን ጥዕና ነዴታትና ከምኡውን ኣብኣ ከለኹ ንስኽንውን ኣዴታት ስለ ዝኾንክን እተን ምናልባት ሓደ ክልተ ዘይሰማዓ ምስ ናይ በዓል ሃኪም እንድሕር ሃሊኽን ንስኽንውን እንድሕር ውላድ ሃሊክን
نولاد كنا تود تبعتي كال قالن سيد خمون تجبرت تخ إلكن كأخذ حسب عليك مالت فير زخانة بك أنا تخيل دقفك أنا تخيل بالك مستي وتصع أبغى وتصع تكون عليك بحالي أنا أدمنت عنا نهبن بملأن أديتاتنا مالتي السخنون أديتات كتكون أخن ويك إخن كبراتها نأخن ولا مالتي أدمنت عنا نهبن زين حواتي نيلو ما أنت مدبي كم زمسل بغالة حسين رخبنا سلام وسناي تشاو